أهلا بكم مشاهدينا لعدد جديد من برنامج مراسلون، برنامج فرانس 24 الذي يعنى بتقارير مراسلين عبر العالم. مشاهدينا، كل عام تستقبل فرنسا عددا كبيرا من الطلاب الأجانب والطلاب القادمين من مقاطعات ما وراء البحار الفرنسية، يزاولون دراساتهم في جامعاتها ومعاهدها، ويسمح لهم بالعمل لساعات محددة في مناصب شغل صغيرة بالكاد تكفي أجرهم لتغطية مصاريف معيشتهم. هذا في الأيام العادية. حياة ازدادت صعوبة بعد انتشار فيروس كورونا وتحوله إلى وباء عالمي دفع دول العالم ومن بينها فرنسا إلى فرض حجر صحي وعزل عام، ما أثاره طالت جميع شرائح المجتمع ولم ترحم الطلاب الأجانب، ما بين شح الموارد واستحالة السفر والعودة إلى بلدانهم. قبل مشاهدة تحقيق اليوم الذي يسلط الضوء على معاناة الطلاب الأجانب هنا في فرنسا، معنا أوريلي سيمون التي شاركت في إعداد وتصوير موضوع حلقة اليوم. أهلا وسهلا بك أوريلي. أوريلي، بعد قليل سنتابع تحقيقك وأيضا معاناة الطلاب الأجانب هنا في فرنسا، أيام العزل ومرحلة العزل والحجر الصحي هنا في فرنسا. ما هو عدد هؤلاء الطلاب الأجانب الذين يعانون فعليا هنا في فرنسا؟ المنسيون في السكن الجامعي تقدر أعدادهم بالآلاف. هناك طلبة من مقاطعات ما وراء البحار وطلبة أجانب يبلغ عددهم حوالي 340 ألفا. هناك الكثير من الطلبة اضطروا إلى البقاء في السكن الجامعي لأن هناك حدود أغلقت ورحلات جوية ألغيت. أوريلي، ابقي معنا، سنعود إليك بعد مشاهدة الموضوع. ندعوكم إلى مشاهدة هذا الموضوع الذي يسلط كما قلنا الضوء على معاناة الطلاب الأجانب في مرحلة الحجر الصحي مع انتشار وباء كورونا في فرنسا. في فرنسا مليون طالب جامعي، من بينهم آلاف الطلبة من أقاليم ما وراء البحار الفرنسية ومن جميع دول العالم. فيروس كورونا والحجر المنزلي الذي فرضته البلاد عقد حياتهم. بعيدا عن عائلاتهم كانوا محجوزين في غرفهم الجامعية أو في شقق صغيرة، وكانت عليهم إدارة حياتهم اليومية التي أصبحت صعبة. Je travaillais en tant que hôte d'accueil, je faisais des missions intérim dans des musées et voilà, après ça s'est arrêté avec le confinement. بعد فقدان وظائفهم قلل بعض الطلبة من عدد وجبات الطعام بسبب نقص المال. آخرون وجدوا أنفسهم من دون أوراق إقامة في البلاد ومن دون شهادات الدراسة. Mon sentiment face à cette situation, c'est un sentiment d'une personne oubliée. في مواجهة هذه الصعوبات تم إنشاء آليات تضامن غير مسبوقة في جميع أنحاء فرنسا. بين الشعور بالقلق والعزلة وعدم الاستقرار ننجز هذا التحقيق الصحفي مع الطلبة المنسيين في الأحياء الجامعية. في كليرمون فيرون، في بوي دو دوم، في الحي الجامعي ما زالت بعض النوافذ مفتوحة. من بين 4050 غرفة في هذا السكن الجامعي كان على 1000 طالب البقاء في عين المكان. هذا هو حال لودفيغ، طالب من سانت أندري في جزيرة لا غينيون الفرنسية. وصل إلى هنا في آب أغسطس الماضي لتلقي دروس في التاريخ. Alors ça c'est le premier étage du bâtiment A du Crous. On est 18 chambres si je me trompe pas. ألا تلتقي بأي شخص هنا؟ Non, c'est rare. C'est vraiment rare. À part les personnes qui nettoient, personne. مقابل 250 يورو شهريا يعيش لودفيغ في هذه الغرفة التي تبلغ مساحتها 9 أمتار. Je l'appelle même pas une chambre, je l'appelle un couloir. C'est l'endroit où je bosse, c'est le même endroit où je dors, où je fais à manger, où je mange. C'est 5-6 pièces réunies en une seule. في هذه الظروف وفي سن 18 من الصعب لهذا الطالب التأقلم مع الحياة في مدينة بعيدة عن مدينته. سرعان ما شده الحنين إلى موطنه الذي يبعد عنه 9000 كيلومتر. J'ai fait quand même
une petite dépression, on va dire, du fait de l'éloignement familial. Et du coup, j'avais eu un certificat médical pour rentrer un peu plus tôt. Mais avec le confinement et tout, ça a été stoppé net. Quand les parents revenaient chercher leurs enfants ici, j'ai été comme ça. Ou même assis sur mon bureau et je les regardais rentrer chez eux. Ouais, c'était dur, là, j'ai qu'une envie, c'est de rentrer chez moi. Et moi aussi, de prendre à mon tour mes parents dans mes bras. إلى جانب العزلة هناك مشكلة أخرى واجهت هذا الطالب الذي ينتمي إلى أقاليم ما وراء البحار. Au début, les logements du Crous c'était gratuit. Du coup, ça a été un soulagement. Mais après, on a appris que c'était seulement pour ceux qui rentraient chez eux. Et du coup, là encore, pour mon exemple, je me suis senti mis dans une case. وجد لودفيغ نفسه في سجن طوعي اضطر إلى مواصلة دفع إيجاره للهروب من هذا الجو الخانق يتنزه مرة واحدة في اليوم. Le mieux, je trouve que c'est entendre les oiseaux chanter. Surtout des fois, je sors tôt le matin. Sur les coups de 6h30, 7h du matin, je sors courir un petit peu. Entendre les oiseaux chanter, ça fait un petit truc. Ça rend heureux, je trouve. Merci, au revoir. Merci à vous aussi. بسبب الأزمة الصحية أغلق المطعم الجامعي أبوابه. للحصول على الطعام يحاول الطالب إيجاد حل في كل مرة. Les frites et les kebabs, c'est bon, mais les petits plats de maman, c'est encore mieux. في الوقت الحالي ما زال لودفيغ ينتظر ولا يتلقى أي مساعدة مالية للعودة إلى جزيرة لاغينيون. في مدينة جونفيلييه في ضواحي باريس يعيش أريستيد زادي، طالب من كوديفوار ويبلغ من العمر 28 عاماً. أنهى دراسته المالية الدولية في مدينة ليموج، ولكنه أتى إلى هنا لمتابعة تدريب في مجال تخصصه. بسبب الحجر المنزلي أوقفه صاحب الشركة التي يتدرب فيها عن العمل، واضطر أريستيد للبقاء هنا في مبيت العمال الشباب في جونفيلييه، والآن عليه دفع إيجارين لسكنه الجامعي وسكنه هنا. J'ai que ma bourse de 490 €, qui est insignifiant face au loyer qui coûte 411 €. Bien avant le mois de mars, j'arrivais à tout payer, mais là, je discute à chaque fois avec la concierge, comme quoi il faudrait qu'elle attende après que tout soit normalisé afin de me mettre à payer ce qu'il y a à payer. Et ça, c'est une situation que j'ai jamais vécue. J'avoue que ça me stresse à chaque fois. حتى بعد أن حصل على تسهيلات لدفع إيجاره هنا في جونفيلييه، لم يتمكن أريستيد خلال الشهرين الماضيين من إنفاق أكثر من 150 يورو لشراء الطعام. Oui, il n'y a pas grand-chose. Il n'y a pas grand-chose dans ce frigo. Durant ces 2 mois, je me suis acheté un sac de riz. Le sac de riz que vous voyez qui est à moitié vide. Il ne reste plus que cette quantité. Et avec une petite sauce à côté. Et voilà, donc quelquefois je fais du pain, des omelettes. C'est une alimentation pas très variée et pauvre en vitamines, si je peux le dire ainsi. إلى جانب الحاجة إلى المال والغذاء هناك مشكلة أخرى تتعلق بالإدارة الفرنسية. C'est le récépissé de la demande de la carte d'identité de séjour. Et voilà, le récépissé a expiré. Il était valide jusqu'au 3 mars 2020. Et aujourd'hui, avec le confinement, je me retrouve sans titre de séjour et sans papier. Ça impacte la validation de mon diplôme. C'est le sentiment d'être oublié par le gouvernement ivoirien comme le gouvernement français. أريستيد تفادى الخروج إلى الشارع والتنقل خوفاً من الشرطة واحتمال طرده. اليوم يسعى مع تخفيف قيود الحجر المنزلي إلى العودة إلى ليموج في أسرع وقت ممكن ليتمكن من تسوية وضع إقامته. لا يعيش كل الطلبة وضعاً مشابهاً، لكن الحجر المنزلي أثر على حياتهم جميعاً ولا سيما الطلبة المسلمين في شهر رمضان. المدينة الجامعية في الدائرة 14 بباريس تضم في الأوقات العادية حوالي 7,000 طالب أجنبي. بسبب الحجر المنزلي أغلقت الكثير من الأماكن في المدينة الجامعية وظل فيها 4,000 طالب فقط. تونس من بين 127 بلداً ممثلاً في هذه المدينة الجامعية. سلمى كريشان تبلغ من العمر 24 عاماً، قدمت من تونس للدراسة في كلية الهندسة. Au début, c'était vraiment dur le confinement, je dirais, parce qu'on est un peu incertain, on ne sait pas ce qui va se passer.
quand est-ce que ça va se terminer. Mais après, je pense qu'on commence à s'y habituer un tout petit peu. Et pour moi, heureusement, donc, je suis à la maison de la Tunisie. C'est comme une sorte de grande famille. Pour le coup, je me sens pas vraiment seule. خلال شهر رمضان وبعيداً عن عائلتها تعتمد سلمى على مبادرة فريدة من نوعها. من الطابق السفلي تنبعث روائح البهارات الشرقية من مطبخ مؤقت يسيره الشيف فيصل الورتاني. On essaye d'adapter ce lieu parce que normalement ça, c'est un lieu de détente pour les étudiants. Alors nous, on l'a aménagé avec, c'est-à-dire on a ramené du gaz, on a ramené des tables, on a ramené tout. Système D, c'est le système D. هذا المطعم المؤقت تم فتحه بفضل رجل أعمال تونسي يعيش في فرنسا. خلال شهر رمضان هذا العام يدفع راتب الشيف ويوفر كل المستلزمات للطهي وإعداد أطباق الإفطار، أطباق يتم توزيعها بعد ذلك مجانا. بالنسبة إلى خالد الذي فقد عمله، هذه المبادرة تساعده كثيرا. Je faisais des missions intérim dans des musées et voilà, après ça s'est arrêté avec le confinement. Chaque jour, je prends un plat avec moi, je le rapporte chez moi et je le mange. Donc ça aussi, c'est quelque chose d'important quand même. سلمى من بين عشرة متطوعين يعملون في المطبخ. En vrai, je pense que c'est quand même un challenge de préparer autant de plats. Et heureusement que le chef, il a l'habitude, donc il sait gérer. Tu viens m'aider ? عمل جيد بالنسبة إلى سلمى التي تمكنت بفضل هذه المبادرة من نسج علاقات اجتماعية كبيرة وأصبح لديها أصدقاء. On était dans le même étage et en fait on se connaissait pas trop. Et là en fait voilà, on s'est rencontrés pendant le mois du Ramadan et depuis on est devenus potes quand même. إنها الخامسة مساءً. Donc là, on commence en fait la phase finale de la distribution, c'est les plateaux. Donc là, on est en train de les préparer. Parce que pour aujourd'hui, on avait prévu 230 plateaux. سيقوم الشيف بإعداد الطبق الذي يجب النسج على منواله لتحضير بقية الأطباق. On a le poulet rôti avec une petite salade michouia et accompagné des pommes de terre sautées et une tambale d'aubergine. خارج المبنى بدأ توزيع وجبات الطعام. يمكن لمن يريد الحصول على الطعام أن يسجل اسمه ويملأ استمارة على الإنترنت. Voilà. Rallye, c'est ça? Ouais, c'est ça. Combien de plats? باقي الأطباق توزعها سلمى على طلاب دار تونس في المدينة الجامعية. بعدها تعود سلمى لتناول وجبة الإفطار مع أختها التوأم ليليا. C'est un peu particulier, avec toute la crise du coronavirus, le confinement. C'est vrai que c'est un peu difficile le ramadan parce qu'en général, on rend le jeûne avec des amis, on n'est pas toutes les deux, toutes seules à rompre le jeûne. Mais bon, on s'adapte quand même et peut-être la semaine prochaine, vu que maintenant on a le droit de sortir avec le déconfinement progressif, peut-être rencontrer des amis et rompre le jeûne ensemble. بفضل هذا العمل التطوعي في رمضان تجاوزت سلمى وشقيقتها فترة الحجر المنزلي من دون صعوبات كبيرة. في كليرمون-فيرون وبعد أسابيع من القلق والوحدة تنفس لودفيغ السعداء. Oui, du coup, je rentre chez moi. Il était temps de partir. بفضل متطوعي اتحاد طلاب لا غينيون الفرنسيين تمكن لودفيغ من الحصول على تذكرة عودة مجانا. Coucou, ça va? Ça va? Ça va. Demain matin, le train, enfin, t'es temps? Ça va être Carrie, ça va être Blanquette, ça va être tout ça, quoi. Mais en gros, ça reprendre le poids que mal a perdu, quoi. Mais oui, je vais t'engraisser, tu as bien compris. Super. بحسب والدة لودفيغ ترك الطلاب الأجانب بمفردهم خلال هذه الأزمة الصحية. 90% ont dû quand même se débrouiller tout seuls. Je pense pas qu'il y ait vraiment eu de gestion de la crise Covid pour les ultramarins, pour les étudiants ultramarins. Leur proposer 200 € au mois de juin, alors que la crise date quand même d'il y a déjà 2 mois et demi, voilà, c'est pas suffisant pour aider les jeunes. في صباح اليوم التالي وعند الساعة 5 صباحا كانت الرحلة التي طال انتظارها. عند وصوله إلى جزيرة لا غينيون يتعين على لودفيغ البقاء لمدة 2 أسبوعين في الحجر الصحي.
وضع يعد أفضل بكثير مقارنة بوضع مئات الطلاب من أقاليم ما وراء البحار الفرنسية أو الطلبة الأجانب الذين ما زالوا عالقين في فرنسا. مشاهدينا، أوغيلي سيمون لا زالت معنا. مشاهدينا أوغيلي، أهلا وسهلا بك مجددا. أوغيلي، المعاناة ليست فقط مادية بالنسبة لهؤلاء الطلاب، هناك معاناة أخرى متعلقة بالإجراءات الإدارية وتجديد إقامتهم هنا في فرنسا. الأمر صعب جدا بالنسبة لهم. طبعا هناك صعوبات لاستخراج الوثائق الإدارية. مثلا هناك من يجب عليهم التنقل إلى أقصى مكان في فرنسا لتجديد بطاقة الإقامة. في الروبورتاج نرى أن أرستيد يسكن في مدينة ليموج، يعني عليه الذهاب إلى هناك لاستخراج بطاقة الإقامة، بالتالي عليه تجاوز مسافة 100 كيلومتر المسموح بها حاليا، وبالنسبة إليه هذا يمثل مشكلة كبيرة. Être sans papier en France, déjà, c'est d'être dans une situation où l'on ne peut pas travailler. Donc, pour un étudiant, en fin d'études, c'est de ne pas avoir la possibilité de faire un stage et de ne pas être à même de faire aussi un boulot autre que le stage, histoire quand même d'avoir un peu de revenus. Donc, la situation est encore plus précaire qu'avant. أوغيلي، نهاية الحجر الصحي هل يعني نهاية معاناة هؤلاء الطلاب الأجانب وأيضا طلاب مقاطعات ما وراء البحار الفرنسية؟ بالفعل التخفيف التدريجي للحجر الصحي سيحسن بعض الأمور. مثلا تم تنظيم رحلات جوية، هناك أيضا مسافة 100 كيلومتر للتنقل ستساعد أيضا على تحسين الوضع، لكن هناك بعض الصعوبات، مثلا تراكم إيجارات السكن التي لم تدفع ومن الصعب تسوية ذلك بسرعة. الكثير من الطلبة فقدوا دورات تدريبية وكذلك وظائف تساعدهم في بعض الأحيان على تمويل دراستهم. أوغيلي سيمون، شكرا جزيلا لك. بهذا مشاهدينا نصل إلى ختام حلقة اليوم من مراسلون. شكرا لكم على حسن المتابعة، إلى اللقاء.